باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین۔ تساں نا میزبان نعمان شوکت ایک نویں ویڈیو کنی تساں نی خدمت وچ حاضر ہے۔ میں امید کرنا کہ ماڑے دیکھنے آلے تساں سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ تے تساں تکنے ہو پے اپنا فیملی یوٹیوب چینل نعمان شوکت ولاگ۔ تے اج میں موجود ہاں اپنے چھترو بازار، جس طریقے نال میں ایک ویڈیو تساں نال پہلے شیئر کیتی سی کہ الحمدللہ ساڑے چھترو بازار چ سیلاب زدگان واسطے اتھے کیمپ لگا۔ تے اج میں اتھے تساں کی دساں کہ تقریباً تیسرا چوتھا روز ہے اج۔ تے تساں تکی سکنے ہو کہ کتنا زیادہ ہماری بیک سائیڈ اپر سامان اتھے موجود ہے۔ تے اس نے حوالے نال میں تساں کی اوور آل ساری ویڈیو دسنا ہے کہ ساڑے کول اس وقت ساڑے چھترو اس کیمپ وچ کتنا زیادہ سامان موجود ہے۔ تے اس نے حوالے نال اوور آل ویو دسنا تساں کی۔ ماشاءاللہ جی ناظرین، تساں تکی سکنے ہو، بڑے ایک تعداد وچ انہاں پیکٹ بنائے جڑے، اتھے تساں چاول نے تکی سکنے ہو۔ الحمدللہ، اے ساڑے بھائی اے چھترو نے، اے فلاحی کم واسطے لگے ہوئے، بڑی انہاں نی محنت ہے۔ کافی دناں توں اتھے موجود ہے، دن رات محنت کرنے پے، پیکنگ وغیرہ وی کیتی انہاں۔ تے باقی جس طریقے تساں تکنے ہو، پہلے نمبر پر چاول ٹکے ہوئے، ٹھیک ہے۔ اس تو بعد اگے دال ہے، اے کافی مقدار وچ موجود ہے۔ اس تو بعد اگے تساں تکی سکنے ہو، اے چینی نے تروڑے، اے وی کافی مقدار وچ موجود ہے، ٹھیک ہے۔ اس تو بعد اے کپڑے جی، کپڑیاں نے پیکنگ تساں تکو، الحمدللہ ہر ایک چیز نی نا پیکنگ کیتی باقاعدہ، پیکنگ کری، پھر اصل وچ اس نا باقی سامان جس طریقے نال وی ہوسی، او بناسن، پیک بناسن۔ تے باقی تساں تکی سکنے ہو، رضائیاں وغیرہ وی ہے، کپڑے کافی تعداد وچ موجود ہے۔ انہاں الحمدللہ ہر ایک پیکٹ انہاں بنائے، مختلف کپڑیاں مختلف طریقے نال پیکٹ بنائے نے، ٹھیک ہے۔ اس تو بعد تساں رضائیاں تکی سکنے ہو، ٹھیک ہے۔ اے گرم کپڑے جس نے تساں سویٹراں ہی ہیں پئیاں وچ۔ تے اس تو بعد اگر اساں اے اگے آئی جاں تے اے جتیاں نے پیکٹ بنتے ہوئے، مختلف پیکٹ ہے، کافی زیادہ اس وچ اے موجود ہے۔ تے اس تو بعد اے کوئی دوست بھرا جڑے اس ٹیم نا حصہ ہے، او تساں تکی سکنے ہو کہ پیکنگ کرنے پے، پیکٹ بنانے پے چاولاں نے۔ حالیں وی پیکنگ کافی زیادہ جاری ہے۔ تساں کی اساں پہلے دسیا وی ہے کہ پیکنگ کچھ بنی گئے، لیکن حالاں تک اگے کم کافی سارا جاری ہے۔ پیکٹ بھائی ہور بنانے پے لگے ہوئے اتھے۔ اے دن رات ایک کیتی نا کم کرنے پے۔ انہاں نا اصل مقصد اے ہے کہ جلدی تو جلدی اساں جتنا جلدی ہوئی سکنا، اساں مال تیار کری تے جنہاں لوکاں واسطے اے اتھے کیمپ لایا سی سیلاب زدگان واسطے، انہاں تک فوری طور پر انہاں کول پہنچایا جائے جتنا جلدی ہوئی سکے۔ اس وجہ تو اے دن رات انہاں ایک کیتی وی تے اے سامان پیک کرنے پے، پیکنگ کری تے پھر انشاءاللہ ہور ایک دو دناں تک اتھوں سامان کی انہاں سیلاب زدگان تک پہنچایا جاسی۔ تے باقی میں تساں کی جڑا او تساں سامان تک اس نی ویڈیو اس نے دسنا آیا۔ ماشاءاللہ، اے تساں تکی سکنے ہو، دودھ نے کارٹن ہے، کافی تعداد وچ اے وی موجود ہے۔ اس تو بعد اے جڑا گھیو آ، گھیو نے کافی زیادہ اتھے پیکٹ موجود ہے، ٹھیک ہے۔ اس تو بعد چاہ نی پتی، اے تساں تکی سکنے ہو، پیکٹ موجود ہے، ٹھیک ہے۔ اس تو بعد اے بسکٹ ہے۔ اس تو بعد اے مرچ بسار، اے موجود ہے، ٹھیک ہے۔ اس تو بعد تساں پیور لائف نیسلے، پانیاں نی بوتلاں، صاف بوتلاں، اے موجود ہیں اس نے، تکی سکنے ہو۔ ٹھیک ہے، اس تو بعد اے نمک بھی کافی تعداد وچ اتھا موجود ہے۔ اس تو بعد اے دالاں ہی ہیں۔ تے تساں تکیا کہ اوور آل تساں کی میں دسیا کافی زیادہ تعداد وچ اتھے سامان موجود ہے۔ اے تقریباً دو تین دن ہوئے، دواں تیناں دناں چ الحمدللہ ایک بڑی تعداد وچ سامان اتھے سارا جڑا چھترو کیمپ لگا سی اس وچ موجود ہے۔ باقی ہے کہ اللہ تعالیٰ نی ذات انہاں کی جڑے اتھے کاوش کرنے پے، اللہ تعالیٰ نی ذات انہیں اجر عظیم عطا فرمان۔ تے تساں کی میں اوور آل ویو دسیا سارا، تساں تکیا کہ کتنا زیادہ سامان اتھا اس کیمپ وچ موجود ہے۔ اے صرف اور صرف 3 تو 4 دن ہوئے انہاں کی اتھا کیمپ لایا، تساں تکیا کتنا زیادہ سامان موجود ہے۔ الحمدللہ، علاقہ چھترو نے جتنے لوگ ہیں، بڑا اچھا انہاں نال تعاون کیتا نے۔ اس تو بعد اساں انہاں بھائیاں نے جڑا جذبہ آ، اس کی اساں خراج تحسین پیش کرنے آں۔ ماشاءاللہ انہاں دن رات اک کری، صرف انہاں سیلاب زدگان واسطے۔ اے ہمدردی ہے دل اچ، جس نی وجہ توں اے کم کرنے پے، ہر بندہ نہیں کری سکنا۔ انہاں نے جتنی اے کمیٹی ہے، جیہڑے بھائی دوست اے کٹھے ہوئے، اساں انہاں خراج تحسین پیش کرنے آں۔ تے اساں دعا کرنے آں کہ اللہ تعالیٰ اساں کی ایہا جے نیک کماں چ بڑھی چڑھی تے حصہ گھننے نی توفیق عطا فرمائے۔ تے اس طریقے نیاں ویڈیو تکنے واسطے تساں اپنے میزبان نعمان شوکت نے چینل کی سبسکرائب کرو، لائک اور شیئر کرو۔ انشاءاللہ میں ملساں تساں نال اک نئی ویڈیو نال۔ ہن اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت۔ اللہ حافظ۔